السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ امیدیں شما سجیں جوڑ و وش ئے۔ مرچی شمے واستہ ما آرتا کچے رنگے بندیکانی دوچ۔ لہتے مردم کچے رنگے بندیک بھی گوشنتے، لہتے مردم جوان رنگ بندیک بھی گوشنتے۔ شمے مرضی، شما اشرا ہرچ نامے بدیے، because you are your own boss۔ Mostly اے جو پنک شمارا اسکرین سرا شو بوگے، ہمے پنک کلر گدے سرا اے کچے رنگے بندیک سک خوبصورت لگا۔ یک دگہ کلیکشن منی کرا استیں، اگر منا ملے تو ما جلدی آئیے بھی شیئر کنی شمے گما۔ سیکنڈلی، اے فل چٹپٹائیں کلرفل ڈیزائن اے، بلیک گدے سرا دوتکا اینڈ اے بھی بلیک گدے سرا دوتکا کہ شمارا اسکرین سرا شو بوگے۔ اشی توکا اورنج اینڈ گرین کچھ زیادہ یوز بوتا، یعنی اشی مین کلر اورنج اینڈ گرین آ۔ صاف دوتکا، اشی را شمارا قریب چہ ویڈیو پیش دارگیں۔ غور چہ بچارے، باز کلیئر دوتکا، خوبصورت لگگیں، پر چون وشاں۔ جیگے توکا گلے مانی، مرچاں جیگے توکا گل مان کننتے، ہما کہ مزنیں دوچاں، ہمایانی جیگے توک انچو دوچگ بنتے، گلش مانے۔ پندولے بچارے، پندولے توکا ہم گلے مانے۔ اینڈ مرچاں وا آستین اور پانچیانی سرا بھی یک یک گلے مان کننتے، لیکن اشی سمپل دوتکگا، بلے اشی آستوکانی سربرا گلش مانے۔ اینڈ اشی علاوہ شما چار کت کنے کہ اے سک پریں دوچیں، اے موسٹلی خضدار سائیڈ مردم دوچنتے۔ ما اکثر اشانا براہوگینی ڈیزائن بھی گوشیں۔ اے ٹائپ سوٹ کوئی میرج سیریمنی یا فنکشن توکا باز خوبصورت لگنتے۔ اے دوچ ہمشیں کہ مرچاں اشیا تباہی کتا، ہر یک دپا ہمشی نامیں۔ اشی نامیں آبسر اصیل، اشی پر باز خوبصورت آ۔ اے گدا وا چارگ چی شمارا اندازہ بیتے۔ منی ویورز جو کہ دوچی گد گورا کنا، دوچائینا، اینڈ آئینی بارے معلومات ایر کننتے، آیانا شری سر اندازہ بیتے کہ اے مئے نیمگے تربت و بلیدہ سائیڈ دوچ نیا۔ اے چو خضدار، کوئٹہ، مستونگ و کلات ہمے سائیڈ دوچاں۔ ویڈیو انجوائے کنگے ساتھ ساتھ شما منی یک کارے بکنے، اگر شما منی چینل توکا نیو ئے تو منی چینل سبسکرائب بکنے، منی ویڈیوز نا لائک بکنے، شیئر بکنے۔ مرچی واسطہ ہمیچو، نوں منا اجازت بدیے، وتی دعائنی توکا منا ہمیشہ یاد بکنے۔ Thanks for watching, thanks for supporting, keep supporting. اللہ حافظ۔